پیشن گوئی سے برابر گسن کن چاہ کن عید فرموک شراب گسنا گنا گسنا دانس گسنا گیون ویل تو گیون واج نسنا شاہ گسن کن رشوت رٹن حکام بنن ظالم دکاندار بنن دھوکہ باز تاجر دن دھوکہ غریبن کرن ظلم یہ ساری چیز ہے نماز کرن گھارک کیا یقینس گھس کمی دنیا بن مقصد دنیا کی بن اور دنیا چی عظمت دینش گھس نوزم عظمت ختم عظمت گھس دنیا چن تا جناز ڈبل پونس کیا ڈبل پونس ڈبل پونس چھ تو ویلیو خدا سن ڈبل دنیا سے کم ویلیو فرمو ممت صاحب کیا مشین پاک فرموک تتن تو جان بے کن پیشن گوئی کیا کر کیا وچو پیشن گوئی کیا کر خدا رچن کن جائے سہلاب کھسن پیشن گوئی وچ پیشن گوئی کرن اے سہلاب کھس امی مانے کو لوکو پن پان بچو کیا چاکن اگر بنس پورا سہلاب خاطر یہ میٹنگ پیٹنگ کھڑی تھو کت پہ دمس پورس پہ اور اگر زیادہ خطر چھ باسان پان چلو جان بچے لاکھوں پائے جان بچے اوے موجب کرک نا خدا رچن بل نش پیشن گوئی کیا ہے بنل گھس مجھے یاد کی وری برو کرہ گئی رات کت آنا موبائل ہے بنل گھس کیا گھرن من بہو کی رات کت گھس کس بج گھس نا پتہ قسم پروردگار سن شاید ہی مہ کھان خدا سن بندش تم دہ شنگمت آ ساری آنگن مز گھر مز کیا بنل اگر گھس مکان اگر پیو کم از کم زو تو بچ گو امی مانے پیشن گوئی کرن والے کر پیشن گوئی کہ پن پان بچو کن دپن ہے سہلاب پیشن گوئی دپن ہے سہلاب پیشن گوئی بہ دم وٹ کیا دوں دپس تو امہ موجب کت کر دمو پیشن گوئی تمو کر پیشن گوئی بچا پن پان بوٹھی تھو ونت اگر اس بوٹھی فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم جوان بنن فاسق امین میانی جوانا ثنا بنن فاسق کی مین امتی مین کوری ثنا کر سرکشی کی میانی امتی دکاندارا یہ فرمو رسول صلی اللہ علیہ وسلم مانے کو نا یہ ثنا دن دھوکہ کی میانی امت کی خاتمہ ثنا رز رشوت کی ثنا کر ظلم کی یہ کو نا مانے وہ پیشن گوئی کرے امی موجوب مین امت بچ مین امت